چی من با همین روز من سرگردانی نه که من با چی یاردم کردم میتود که من میلیونر شدن توانم. همون چیزایی که شما با یاردم میکنه آینده با میلیونر شدن با نویسید. من مثال گویم کدوم خاراکتر آدم با سخت یاردم میکنه. مناسبت در جای یکم میستد برای آدمی که میخواد موفق شود. شما گمان نکنید که من خطا نمیکنم. منم به حد بسیار خطا میکنم. نه که همین است اصلاح کرده رفته استادیم من. آدم با اصلاح شدنش به حد قین. نمیدونم چی با؟ نه که همین خیلی. آدم اصلاح شویش به حد مشکلی. حالا پسنداز کردن این پریویشگاه شما به حد یاردم میکند برای موفق شدن. ارگانیزاسیون способность میگیم ما کار تشکیل کردن اینا بسیار آدما نمیتونن. کار تشکیل کردن این به حد مشکلی. کار تشکیل کردن که هر سر وقت شود، با صفت شود، با قیمت نشود. Салам алейкум, Душанбе. Добрый день, дамы и господа, уважаемые гости. Добро пожаловать в Международный центр развития человека САМО. Уважаемые коллеги, предприниматели, стартаперы, гости столицы и все, кто решил с нами провести этот замечательный день в компании очень интересного, а главное профессионального комьюнити. Я Махина, сегодня ведущая на этом мероприятии. Для меня большая честь сегодня находиться здесь, на одной сцене, вместе с действительно крутым профессионалом своего дела, добившегося высоких результатов, за спиной которого множество образцовых кейсов и работ, новатором и просто хорошим человеком, который сегодня поделится с нами инсайтами и даст много полезных советов для реализации ваших целей. Немного поговорим о сегодняшнем нашем спикере. Мультимиллионер и инвестор, владелец холдинга UDI, в состав которого входят 30 компаний. Член Национальной ассоциации экспертов, писателей и спикеров США. Бизнес-наставник с опытом обучения более 24 лет. Создатель Центра развития человека САМО, благодаря которому прошли человека более 1 миллиона людей. За 7 лет обучил 303 предпринимателей и воспитал 64 долларовых миллионеров. Мне уже самой не терпится объявить и услышать советы и знания, которыми поделится наш сегодняшний спикер. Поэтому на этой ноте завершаем официальную часть сегодняшнего мероприятия. Советую всем подготовить ручку с блокнотом или же заметки в ваших телефонах, потому что следующие 7 часов, точнее до 6-7 вечера, будет длиться наша программа. Я просто уверена, что от потока такого объема информации вы получите мощный интенсив, заряд, поэтому постарайтесь каждый для себя отметить самые важные моменты и инсайты, которые для себя получите сегодня. Итак, настал момент, позовем нашего сегодняшнего спикера. Под ваши бурные аплодисменты Саидмурод Давлатов. شنیدم هماتون سال پیشتر شنیدم که هماتون باشید چه بخواد دور شدیدتون آدمای عقب نزدیکتر شنیدتون این зал به حد зал کلون что мне помогает стать человеком на миллион چی من با همین روز من سرگردانی نه که من با چی یاردم کردم میتود که من میلیونر شدن توانم من همین باید نویسنتون در کار این طرفش با خاراکترتون من نویسنتون در کار پریویشگاهتون دیگه کردن در کار بعد هنره کدوم هنرهای آموزم که من با امکانیت تستاتر میلیونر شدم با مثال خاراکتر آدم این فوندامنت آدم خطای به حد خاراکتره همون چیزایی که شما با یاردم میکنه آینده با میلیونر شدن با نویسید من مثال گویم کدوم خاراکتر آدم با سخت یاردم میکنه کدوم умение нравится شما باید همین خیلی آدمی باشید که همه قطعی مناسبت کردن یاد گرید همه قطعی بعضی آدمای میشد که مشکل از خطی و مناسبت کردن شما باید یاد گرید بعضی آدمای میشد که
سخت میگود، گپی تند میزند، گپی تلخ میگود، تحقیرتون میکند، کریتیکواتتون میکند. واقعا هم کار کردن یاد گرفتن در کار. مناسبت در جای یکم میستد برای آدمی که میخواد موفق شود. همه قطعی مناسبت یاد گیر. همه خیلی آدمی شوید که دیگرها خواهند قطعیتون کار کردن. همه خیلی آدمی شوید که دیگرها با удобно نباشد، کامفورت نباشد قطعی شما کار کردن. شما گمان نکنید که من خطا نمیکنم. منم به حد بسیار خطا میکنم. به حد بسیار خطا میکنم. یکی همین استا اصلاح کرده رفته استادیم من. انا پریویچکا. شما بعضی آدما با هر خیل پریویچکا هست پریویچکایی که شما مشای میکند، هست پریویچکایی شما به یاردم میکند. یک تا پریویچکی که شما با سخت یاردم میکند، نگاه کنید من یک دونش گفتم، یک نمونه گفتم خاراکتر با دلش خودتون پر کردنتون در کار. من مثال پریویچکا من یک تاش میگم، من مثال یک پریویچکا که شما به یاردم میکند این چی؟ پول کنترل کردن. شما کار کنید که پولتون کنترل کنید. کار کنید که حرکت کنید که پولتون کنترل کنید. شما با یا پریویچکا است که یاردم کند، هست پریویچکا یاردم نمیکند، مشای میکند. اهم قینش همین پریویچکای گنده وای کردن، اصلاح کردن. آدم با اصلاح شدنش به حد قین. نمیدونم چی با، یکی همین خیل. آدم اصلاح شویش به حد مشکلی. به حد مشکلی. برای همون پریویچکا ساختن در کار که شما باید سخت یاردم کنند. مثلا یک پریویچکا که شما سخت یاردم میکند پول کنترل کردن. دوم پریویچکا که شما به حد ضرورای این چی؟ مثال قرض ندادن. قرض ندید، قرض نگیرید. این شما با سخت یاردم میکند. باور کنید آینده به بعد میفهمید. این نسام دل پریویچکا. بعضی آدمایی که در کار قرض گرفتن میگیرد. در کار همه خب خودش عذاب میمونه. خب پول پسنداز کردن این پریویچکا شما به حد یاردم میکند برای موفق شدن. معنی سر شما اپراودن میکند میگوید که نه حاضر امکانیت نداریم، حاضر خراجات بسیار است، حاضر نه که اگر شما یاد نگیرید پسنداز کردن یگان مایده موفق شدن نمیتونید بیزنس با. نویکومینی کدوم هنر شما باید یاد گیرید که شما در حقیقت برای میلیونر شدن آسان شد. کدوم؟ کماندا ساختن. مثلا من یک تا دو تاش میگم موندگش با خودتون دبافکه کرده رفتنتون در کار تشکیل کردن، ارگانیزور رابطو. همین ارگانیزاسیون способность میگیم ما کار تشکیل کردن اینا بسیار آدما نمیتونن. کار تشکیل کردن این به حد مشکلی. کار تشکیل کردن که هر سر وقت شود، با صفت شود، با قیمت نشود. همون پولی که اکونوم نشود، با صفت شود، سر وقت شود. بسیار آدم ها این کار کردن نمیتونه. نسیم دل این هنری است که میلیون زود میستد. این هنری است که میلیون هم زود میستد. کار تشکیل کردن. این هنر را یاد گرفتن در کار. دلشه هنر پریگوار بردن یکی از هنرهای قیمت ترین است. پریگوار بردن، گپ زنان کردن. چرا که شما پول کار میکنید وقتی که کار میکنم نه، وقتی که پریگوار میبرید.